نسعت وال پان کت سزرت یا متن وزرت پیر سجائی انس اتھول پان کت سزرت یا متن وزرت پیر سنز جائے اتھول دپت گو آس ات ڈخرن خطر انس اتھول پان کت سزرت یا متن وزرک پیر سنز جار حضرت صدیق تصدر دانس یس اول صاحبن ہت پانس تی عمر خطاب تسپہلوانس یم جنگ پر شیطانس تی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چھ ایمان انن ول گڈنی شخصیت یعنی قیمتی جواہراتن ہنزی اتسبی منز گڈنک دان یہ صاحب حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ زن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دنیا اس منز عدل انصاف معمار قائم کرن ول دنیا حکم کہ سیاسی عمل من روز محشرستان مشل راہ بنی ام اس ام کڑی ہند دیم فیل یمو فرمون حضرت شیخ کامل عمر عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ استی پہلوان یمو شیطان سید جنگ کو حضرت عثمان ابن افانس یم کت کری فرقانس تی حضرت شاہ شیر یزدانس یم چٹ کے مہمان ستی رسول خدا ایس شاہ سلطان یس امت پنن ہے پانس تی نندرش عرض کر شاہی حمدانس جنت منز ہے زم پانس تی رسول خدا صلی اللہ علیہ وسلم رسول خدا شاہی سلطانس یس امت پنن ہے پانس تی نندرش عرض پر شاہی حمدانس جنت منز ہے زم پانس تی